119 قطري 64 سلاتي صدق فردخا أما عالتي شوعات تجزي كمسجن كاير داويد مستغلوا صاروا مستغلوا سروحوا أما عالتي نجزابير شوعات تجزي يمسجنوا خمسنا بره تجلي صلنا له إذا شوعات تجزي نجهو كمتي أب مسحفة صلوت سفير زلو نجهو حدش هوت صحيح تبرق كلها بنسحان تسألو بتسفان تسألو جالس إخزابير ندليلو مخانو تقميت له بدحريو سالساي ساعات ويرفدي نبلعيو إذا ساعات زي عبت مسحفة صلوت سفيرو خمزلو كل التناجر نذكر له بزي تنسلو خلنا قدامي لك عبد ساعات زي قويتا يس كريستوس من تقولاتنا ناي كلهنا جيغان بدلن سيرو أبكن من بيلاطوس نفردي تتوز بللو نذكرلو كمون أبوتاتنا هاريات منفس قدوس تتقبلو لك عبد ساعات زي مخانو عبد مسحفة صلوت عبد مأتوي سفير لنا له نازل نذكرنا هنا تناي رفدي وي ناي سالساي ساعات صلوت نصليوي زتقبرلنا وعلت أملاخ نذكرنا تبدحري زمت ناي فرق معالتي وي شادشاي ساعات نولايو إذا شادشاي ساعات وي فرق معالتها قويتا يس كريستوس من انت بجا كل عالم كل حسارة مكرات صيرو أمسكال زتسغللنا أمسكال زتقبرلنا وعلت إنا ذكرنا هنا نتي صلوت نصليو إذا ناي فرق معالتي بدحريو تاشعاي ساعات بهال ساعة 3 بزي أوقات تران قطرون عنا مالتيو ساعات الشعاتة قويتا يس كريستوس ملكوت التواهدو سجا أمسكال كله نفس التواهدتو ملكوت أبسي الوريدو ننفسات حارا زوز علو جزية إيو سلازي بسجا موته بمنفس جنا هياو كنا بزي منفس زخيرو خانتهم أبيت ما سرت زنبرو حرنت سبخلهم سلازي أبسيول وريدكا نموت كتيلكا نمسحف عداد دمسيسكا ننفسات حرا زوز أخلو ساعات نعناون كاب حاتياتن كاب قدكتن حرا ختوصانا نابلنا نابد اغزابير انصليالو اتسالساي ناي اغامشت صحاي عراربو مالتيو ابز غزيازي غويتا يس كريستوس يوسيفن نيكاديموسن كاب مسقل اوريدوم زغنزلو غنيزوم ناب مقابر زأتولو غزيايو نزو علت زنا ذكرنا كمون عراربو مشت صحاي كعرب كله موداتا عدم سباب زمدرزي سلازا ملكت نتي نزع علمزي ودينا نسمياو هيوت نخدلو حساب اند حسبنا ناب اغزابير نمسجنلو يو بدحريو ناي غزي دقاس صلوتيو نتي زوعلنا يو وعلت نذكرنا زابير سلام سلازو علنا زابير صقو سلازبزحلنا زابير برديت سلازحجزنا نزي كله زو علنا سناي نجرنا ذكرنا زودلنا ناتمحصنا سلام ليتخ حدرنا كاب كل خفاء حسابات كعقبنا نجزابير نفسنا أم عقبنا ندك سولو دكاسيو اتخالاي ناي فرق ليتي صلوتي إذا فرق ليتي زي ني زحلف جزين نزمس جزين زملكت كوينو وقحتا خاخل جزي بمنفساو تنساي زملكتيو سلازي صلوت إذا جزيات هاللو كل جزي نصلي أبزوم ساعات زيوم كاخمتي أب شوعات ساعات صلوت تغميت زلو بخمس نذكروي كابز بمقصال صلوت كم زخن ريو زلنا تحستو لو إذا تحستو صلوت زي اتزي صلسب نابنت أب مصحف نهميا اندحرينا نهميا بمركو بابيلون مسورده أب صبغ بوتا أبيت منغستي نبعلو زغودلو ولا حنت نغر اينبرن أبتي طعم بوتا أبتي صبغ زبل علون ستيلون كوينو جن
سلا حزبون سلا عدون سلا تاسميا يروساليم بيت مقدسن كحتت كله حدا نصر زخنة حبريتها رخيبو السخاءات حزبي بوردتن بمكران كم زنبر مقدس يروساليم كم زفرسه لداوتا بحوي كم زندده مسمعه شعو أنا بحزنن بصومن بصلوتن ناب እግዚአብሔር ቀረብኩይ ብላ ቁጥር 4 ኣብ ቁጥሪ 5 ናይ ኣምልኾ ጸሎት እቲኦም መጽሐፍ ቅዱስ ሒዝናን ተዳሊና ንእግዚአብሔር ከመይ ዝመሰለ ዕብየቱን ዘላለማውነቱን ፍርዱን እና ገለጸ ናብ እግዚአብሔር ከቅርብ ከሎ በድሕሪው ጸሎተይን ጸሎቶም بحق زغربوها بحق زلمونها سماع النابلة سليون سله حزبون ناب እግዚአብሔር يقرب قطري شوعاتن شومنتن بزعبا مقصعتن محرتن بمسرت حق موسى እግዚአብሔር نموسى حق خبو خلو توم حزبي انت تعززوني انت سمعكمني تعمناتا مريت كتبولعيكم رئيس امبر ጭራ አይከገብረኩምኒ كرامي ختبالعيكم تزازاتي انت فرسكم حققاتي انت تحسكم قنا ناب كل عالم كبتنوكم يلكا قال آتي خالو ميخا بزم سردك بسنك حتياتنا فحب الكنا اللخامو حجخا انت ختملسنا ناباها نصلل لنا ناباها نملسال لنا يلو ناب እግዚአብሔር ናይ ሕሊና ጸሎት ከም ዘቕረበ ይገልጽ ኣብ ቁጥሪ 11 بزعبا رئيسون حزبون حسابو حقنا علو أبكن متنقوس كأموغس كهبو يصلي سلازي أبكن ميزنقوس زي موغس هابني اتنسخات دليون حزب زدليون سناي نگر كغبريلو ناب እግዚአብሔር قريبو أبزق زيزي زنبرو سرحو أسلاف ميس كم زنبره أبت بيت منغستي سرحو أسلاف ميس نيرو مالت تاراسب وياب تاراس راح كم زنبره إذا زنبرو طعم بوتا بيت منغستجن حزبون عدون بيت مقدسون كرسع أي حدا قوني نعم معرف كلتا مسكدنا حتى نقصن ملسي نهميان حيزلو سلازي نهميا بسجان دزيت أمين دزيت أميكوا بتي ناي حزبو حسار مكران مفراس نايتا بيت مقدسن لداوتا بحوي بندادون اتاوشت زنبره غاهي ابغصوني الراس لزنبره اتنغوس انتاي كون كاي خازي حمم كاخلخا غص كان تايو إلو مسحاتتو نهميا حدا قاليلو مقابر ابوتاتي كتما يروساليم فريسا حزبا تباتاتينو سلازي انا زي حزونكو انا زي غاخوس من مخحزن إلو ملي سلوي إذا مسبولو سلازي مونتاي كتدلي إلو مسحاتتو قطر 4 أنا خا انتاي موتدلي مسبلني ناب أملاخ سماي صلخوي معرف كلتا قطري 4 آتار استنا مالتي سلازي نمنتاي نخاب معرف حدا تقص حدا مسينا اتزنبره خنتات نبعلو نهميا أي صقمون أي قدلون ون أبو خوينو جن مستحسار مكرات صقب زنبره حزبو بزعبا مفراس مقدس أملاخ بحقي እግዚአብሔር مفراسومن فرد እግዚአብሔር كمي يجيرونا بركو خمزة وردومن نزخ أفوسو مدهانيتو صومن صلوتن بخياتن نبعاتن مخانو نእግዚአብሔር بتزهابون موسى زهابو شدانا ذكيرو بتخكل مسكربه ايو أبكن እግዚአብሔር موغس رخيبو أمو انتاي تدلل لخايل سلازي انتاي تدلل لخا مسبولو بحساب سقات راي إذن يدلين انت دا هايلو كافقات እግዚአብሔር وصاي كخون سلازي خيل أبزا حصار قال انتاي تدلل لخا مسبلني أنا خا ناب أملاخ سماي صلخوي سلازي اتزي صليو صلوت هاي تتقسن جن أبكن ميز سباي موغس يبكان لخامو إذن نقوس يحاتن اللمو أنا زي حشنان تيليو حساب سقا خاي كون ناي سقا حساب كي كون
ንስኻ እንታይ ክብሎ ከም ዝግባአኒ ንስኻ ኣብ ቅድሚ ዝንጉስ ሞገስ ከም ዝሃብካኒ ሕጂ ኸ ኣነ ዝሕቶ እዚ ክምለሰለይ ኢሉ ናብ እግዚኣብሔር ከም ዘመልከተ እሞ እግዚኣብሔር ከዓ ነቲ ንጉስ ዝኸውን መልሲ ከም ዝሃቦ ይገልጽ። ኣብ ቁጽሪ 5-8 ሕቶ ነህምያን ሰናይ ግብሪ መልስኒ ንኢየሩሳሌም ተመሊሰ ነታ ፈሪሳ ዘላ መቅደስ ኣምላኽ ካሃንጽ ዝደሊ ዘለኹ ኢሉ ምስ ነገሮ ሽዑ እቲ ንጉስ ፈቀደሉ እሞ ኣብ ቁጽሪ 8 ናይ ምስጋና ጸሎት ብዛዕባ ታሕያወይቲ ኢድ ኣምላኽ ከም ዘቕረበ እዩ። ታሕያወይቲ ኢድ ኣምላኽ ምሳይ ነበረት እሞ እቲ ናይ ኣምልኾ ጸሎት ንብሎ እታ ሕያወይቲ ኢድ እግዚኣብሔር ምሳይ ነበረት እሞ እቲ ንጉስ ከዓ እቲ ዝሓተትክዎ ሕቶ ኩሉ ፈቀደለ ይብል። ከይዱ ካብ ባቢሎን ደይቡን ኢየሩሳሌም ካሃንጻ ንዕኡ ዘድሊ ኩሉ ነገር ከዓኒ ብመሰነይታ ደብዳቤ ኣሰኒ ክህቦ ዝሓተቶ ዘበለ ኩሉ ተፈጸመሉ እዩ። ስለዚ ኣብ ዕዮ እግዚኣብሔር ብጸሎት ከም ዝጅመር ዕዮ እግዚኣብሔር ክትዓይ ከለኻ ከዓኒ ብዙሕ ሓርጎጽ ከም ዘሎ ክገልጸልና ኣብ ቁጽሪ 9-10 ብዛዕባ ተቃውሞ ሰንባላጥን ጦብያን ንህዝቢ ኣምላኽ ሰናይ ዝሓስበሎም ሰብ ከም ዝመጸ ምስ ፈለጡ ኣዝዮም ጓሃዩ እዩ። ኣብዚ ኣዝና ክነስተውዕሎ ዘለና ነህምያ ግን ናብ ኣምላኽን ናብ ስሩሕን እምበር ንሳቶም ክዛረብዎ ከለዉ ምስኣቶም መልሲ ዝበሃል ኣይነበሮን። ስለዚ ንእስራኤል ወይ ንህዝቢ ኣምላኽ ሰናይ ዝሓስበሎም ሰብ ከም ዝመጸ ምስ ፈለጡ ሳንባላጥን ጦብያን ኣዝዮም ጓሃዩ እዩ። ስለዚ ኣብቲ ጽቡቕ ነገር ኩሉ ግዜ ተቃውሞ ከም ዘሎ እቲ ተቃውሞ ከዓኒ ብምትህልላኽ ብምጽርራር መልሰይ መልስኻ ዘይኮነስ ናብ ኣምላኽ ብምዕቋቕ ንኣምላኽ ብምሕታት ናብ ኣምላኽ ብምቕራብ ከም ዝመጽእ ይገልጽ ማለት እዩ። ስለዚ ነቲ ኩሉ ዝሓሰቦ ብተግባር ክፍጸም ስለ ዘለዎ ኣብ ቁጽሪ 11 ነህምያ ናብ ኢየሩሳሌም ከም ዝተመልሰ እዩ። ናብ ኢየሩሳሌም ምስ ተመልሰ ጉዳያት ኣብ ግዚኡ ክሳብ ዝበጽሕ ብምስጢር ክስተሓዝ ስለ ዘለዎ እቲ እግዚኣብሔር ክገብሮ ኣብ ልበይ ዘቐመጠለይ ዋላ ሓደ ይፈልጥ ኣይነበረን እዩ። ምክንያቱ ዕዮ ግዜ ስለ ዘለዎ ኣብዘይ ግዚኡ ዝወፀ ምስጢር ከዓ ብዙሕ ነገር ስለ ዘፍርስ ኣብ ቁጥሪ 12 እቲ እግዚኣብሔር ክገብሮ ዘለኒ ኣብ ልበይ ነበረ እዩ። ቁጥሪ 13-15 ንኹሉ እቲ ቦታ ብኣካል ተዓዚቦ እዩ። ምክንያቱ ሰብ ስለ ዘይነበረ ዑና ኮይኑ ስለ ዝነበረ እታ ተወጢሕዋ ዝነበረ ቦታ ኣድግውን መሕለፊ ክሳብ ትስእን እቲ ከተማ ናብ በረኻ ተለዊጡ ነበረ። ስለዚ ክሰርሕ እንተኮይኑ ከመይ ኢሉ ከም ዝፈረሰን ከመይ ኢሉ ዓይን ከም ዘለዎ ክፈልጥ ስለ ዘለዎ ንኹሉ ነቲ ቦታ ተዓዘብክዎ ይብል ማለት። ኣብ ቁጥሪ 16 ምዕቃብ ምስጢር ኢሉ ነቲ ዓቂብዎ ዝጸንሐ ምስጢር ሓሳቡ ንህዝቡ ገሊጽሎም ስለምንታይ ከም ዝመጸ እንታይ ክገብር ከም ዘለዎ ብኸመይ ክዓይ ከም ዘለዎ ንህዝቡ ኩሉ እቲ ሒዝዎ ዝጸንሐ ኣብ ሰዓቱን ኣብ ግዚኡን ገሊጽሎም ኢሉ ንሓሳቡ ብጽቡቕ ተቐቢሎም ኣእዳዎም ንስራሕ ኣቕንዕዎን ንኹሉ ኣጻፊፉ ኣብቲ ክፍጸም ዘለዎ ዕዮ ኣብቲ ክንገር ዘለዎ ስለ ዝነገሮም ንሳቶም ከዓ ሓሳቡ ተቐቢሎም የእዳዎም ንዕዮ ኣጽንዕዎ። ስለዚ እቲ ናይ ጸሎት ሰብ ዕዮኡ እናጸፋፈ ብራእይ ዝስዕብዎ ብዕዮ ዝሓብርዎ ሰባት እናወሃሃደ ብመንፈስ ቅዱስ ከም ዝመጽእ ካብ ታሪክ ነህምያ ዓብይ ትምህርቲ ንመሃሮ እዩ። ስለዚ ኣብ ቁጽሪ 19 ንላግጽን ንዕቀትን ሕቶ ሳንባላጥን ጦብያ ጎሸን ተዓረባውን እሳቶም ብዙሕ ከም ዝተጻብእዎ ቶም መጽሓፍ ሒዝና ዘለና ብሰፊሕ ንሪኦ ኢና። እቲ ዘገድሰና ግን ንሳቶም ከቃልሉ ንሳቶም ክጸርፍዎ ንሳቶም ክቃወምዎ ከለዉ ናይ ነህምያ መልሲ ሓንቲ መልሲያ ኣብ ቁጥሪ 20 ኣምላኽ ሰማይ ከቕንዓልና እሞ ንሕና ባሮቱ ተንሲእና ክንዓይ ኢና። እዚ ንበዓል ሰንባላጥ ዝመለሰሎም መልሲ እዩ። ሓሳብ
حداس قالاي كونت نخلهنا كمي قرنا سبات كعنقفنا وي كغاغينا خفتن خلو نحنا جن ناب املخنا كمي قرنا خمن نملس نعنا حدا عبي ابنتي سلازي املخ سماي كغنا علنا يمو نحنا باروتو تنسينا كنعي إناي بحصر زبالة معرف كلتن سلستن معرف حدن كلتن بخمزي رئينينا لنا زترف معرفات ناي كلهنا عيو غزا يمالتي عم بيبنايو نمسي غزي غيرنا زي برحلنها بحنساب كويننا نريو وشتي ناي وشتي حطونا نامن لسز خيد مسحافيو أبزز مسك زينا خساب عرب خساب نرخب نتريفو الزلو معرفات ناي نهميا أم بيبناي خنمس الزخاخر كابز قصيلنا كمتي مدب زوسه ناب قبائي نخن الساقر ناب قبائي خحلفكم يسمع له Go ahead, Manichi. حتى دلكم تراكمكم يلصح حتى لن تبلا الله مثلا حتى تلا لكم دحان. Go ahead please. Unmute جيروكم الله نقول لغاتكم. Menu. Okay. ترى حتى ريبلكم كينكم mute جواروا please. نتر حتى لو سب مثلا نحن سمع. الرأي أتي مدب كلها ناخن الساتو فمنتي إيو تواهيبو خسابتي حتو تدالو دحر حتو زيلو أبنتاو زخونة صلوت نهميارينا بدحريو صلوت مناسي إناخن رئي انتاي كدلين نايجن مناسي منيو أبيناي جزية نيرو عند حرت تاريخ زين بيبنايو تا نبينا تا تقصي كتردانا أي تخيلنيا سلازي مناسية أبلس دك إهنوم
ደቁ ነጋንንቲ ዝሰውአ ናይ እስራኤል ንጉስ እዩ ነቢያት እግዚአብሔር መጻሕፍቲ ኾነ ብዙሕ ጊዜ ተመኺሩ ተማዒዱ ምስማዕ ዝኣበየ ሰብ እዩ እንታይ ተባሂሉ ተጻሒፉሎ ግን ብመቓጥን ተታሒዙ ዓቕሉ ምስ ጸበቦ ገና ናብ እግዚአብሔር ኣምላኹ ጸለየ እግዚአብሔር ከዓ ጸሎቱ ሰምዐ ኣብ መንግስቱ ከዓ መለሶ ትብል ተቓል ንጉስ ምናስየ ብመቓጥን ተታሒዙ ዓቕሉ ምስ ጸበቦ ናብ እግዚአብሔር ኣምላኹ ጸለየ እግዚአብሔር ከዓ ጸሎቱ ሰሚዑ ናብ መንግስቱ መለሶ ስለዚ ካብዛ ጥቕሲ እዚኣ እንታይ ኢና ንምሃር ተስፋ ምቑራጽ ከም ዘይግባእ ብዝተኻእለ መጠን እግዚአብሔር ካብ ኃጢአት ክስውረና ካብ ጌጋ ክስውረና ካብ በደል ክዕቅበና እናጸለና ብዝኾነ ምኽንያት ግን ንጸሎት ዝዓግት ተስፋ ምቑራጽ ምኽንያቱ ተስፋ እንተቖሪጹ ሰብ እቲ ዝኸበደ ነገር እዩ ቅድስቲ ቤተ ክርስቲያን ከዓ እምኩሉ ይኣቺ ቀቢጸ ተስፋ እዩ ስለዚ እግዚአብሔር ንምናስየ ካብቲ ዝነበሮ ጨንቂ ኣውፂኡ ናብ ቦትኡ ምስ መለሶ ሓደ ኣብ ናይ ሰንበት ጸሎት ካብ ዝጸልዮ ጸሎት ኣነ ነዚ ንስኻ ዝፈጠርካዮ ሰማይ ቋሕ ኢለ ክጥምት ዘይግባአኒ ነዛ ንስኻ ዝዘርጋሕካያ መሬት ክረግጻውን ዘይግባአኒ ሰብ እየ እንተኾነ ንስኻ ዝሰርዕኻዮ ንኣብርሃምን ይስሐቅን ነቶም ጻድቃን ዘይኮነስ ንዓይ ንኸማይ ዝመሰሉ ሓጣን እሞ ኣብቲ ዝኸፈትካዮ ኣፍ ደገ ምሕረት ንስሓ ኣትየ ምሕረት ይሓተካ ኣለኹ እናበለ ናብ እግዚአብሔር ከም ዝተመልሰ ቅድስቲ ቤተ ክርስቲያን ከዓ ንጸሎት ምናስየ ኣብ ናይ ሰንበት ጸሎት ከም ስርዓተ ጸሎት ገይራ ኣቐሚጣቶላ እዩ ስለዚ ንኣንፊ መገድና ምናስየ ኣበየናይ ክፍሊ መጽሓፍ ቅዱስ እዩ ዘሎ እንዳረኣና እቲ ታሪክ ከነስተንትኖ እሞ ሓይልን ሞገስን ክኾነና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቓድ ይኹነልና ሕራይ ስማዕ እንተልዩ ሕጂ እውን ናብ ጉባኤዩ ጉባኤ ሕቶ እንተልይዎ ጉባኤ ሕቶ እንተዘየልዩ ግን ሕጂ እውን ክንቅጽል ኢና ግን ንጉባኤ ዕድል ክንህብ ሕራይ ሕቶ እንድሕር ዘያልዩ ጉባኤና ከነሳትፍ ካብ ጉባኤ ብዛዕባ ተሓለቓ ሚእቲ እሺ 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 እሺ
قال هوت يسمع لنا أب زداقم عرف شدش كابر بعته جميرو كتكيد كلها خوف كتبل كلها أب جزها ندكها مهر رومي سلازي تصلت جزية هالينا مسحفة صلت حزنا كنصلي جزية انتلينا صبو جزية اندحر زي بالناقن أبزخونه جزية كنصلي نخيلينا نابنت ولا بكشنا وخينا قحوت اندحسبنا خلنا أبز حلفة جزينا نالبات كما استحزنا نرنا صلت أب مزمور داويد 51 وزرع عسرته وأملاخ صوري لب فتر اللي كنوع من فسكا أوش يحدث أقوحو اندحسبنا خلنا كمزي أقوحو قعزي صنيحو بؤمن بليلن صري زلو كومو خان حلنا يا صري اللي ندابلنا أخونا ونكنسل نخيلنا أما قدي نداخدنا بتزلنا يا سرح كوينا ونحلنا صلوت كنسل نخيلنا نزز تقمنا خان أبنت كاب مزمور داويد ميت قطري معراف عسران سلستن እግዚአብሔር ጓሳይ ዝብል بملؤت معراف ويحنت تقصي حزنا نتا تقصي كنستنتنا نخلينا سلازي قدنا يكونن مصحف حزنا تطويلنا خنبل مسزلنا غزيه مسزلنا خنتات ابزخون خنتات كوينا كنصلي نخلينا مالت تمليسا كون تسفا قب تسمي عادي هذا حتى قبل بي زي كونه صلوت سي እግዚአብሔር ይቀበለው ዶ አይቀበለውኒ حراي قبل بخا زي كونه بمذكر طرح እንጽልዮ ጸሎት ዋጋ አለው ዶይ ናብነት نحنا نزبدلونا بدلون كم زحدقنا لهم أبسانان بدلنان حدقلنا نبل أب سمايات نبرا بونا حلينانا ناو قسنا حلينانا كيم قدف ندابلنا كيم قدف ندابلن نخلو نسلا نباب نتا نباب كيس قرايلن دحر مسكيمي كله خزدق ما خوينه هي انت براچه مرغم وهي انت سريت هاتيات جهنم اسات ينس مهاب እግዚአብሔር ይሉ ዲያቆን ኩል ጊዜ ይውጁልና እንታይ ማለት እዩ ተቀይሙ خሎ ወይ ተቀይማ خላ ወይ ተቀይምና خለና ጽሑፍ ስለዘሎ ስለዝሸምደድናዮ ወይ ጸሎት ተባሂሉ ስለዝተሰርዓልና ቂም ከይገደፍና ቂም ገዲፍና ኢና ንብሎን ተሊና እግዚአብሔር ሲ نእግዚአብሔር ክንሕስዎን እግዚአብሔር ከነታልሎ ስለንፍትን ኣብ ክንዲ በረኸት መርገም ኣብ ክንዲ ስርየተ ኃጢአትካ ገሃነመ እሳት ክቅበል ይዝብል እቲ ዲያቆን ኩል ጊዜ ኣብ ቤት መቅደስ ኮይኑ ይውጀልና እዩ ስለዚ ይስማዕ ጥራይ ኣይስማዕን ጥራይ ዘይኮነስ በሐሶት ክንጽሊ ኸለና ካልእ መቕጻዕቲ ካልእ መርገም ከም ዘምጽኡ ቅድስት ቤተ ክርስቲያን ትምህረና ስለዚ نحنا نزبدلونا بدلون كم زحدقنا لهم أبز بصحنا حديقة دي حديقة حلينا زبها الميزان لنا بحق دي حديقة زلوه نبل اندحر كم زي حدقنا ثليدنا وأملاخ أنك قيم عيدلنيك نقيم كرحقو سلازي كالكوغن نقيم كابل بيك وحف اللي نسخار دعني منفس قدسكا لإخكا نقيم كابل بيك وحفو إلنا أبكر እግዚአብሔር እንተ ተንበርኪኽና ድለው ይኽትረሁ ተባሂሉ ተጻሒፉሎ ማለት ስለዚህ ንልብና ክንሰምዖ ኣብታ ናይ መዝሙር ሓደ ናይ ንስሓ መዝሙርን ኣብ ቁጥሪ 10 ወአምላኽ ጽሩይ ልብ ፍጠረለይ ቅኑዕ መንፈስካ ውሽጢ ይሐድስ ካብ ቅድሚ ገጽካ ይትደርብየኒ ቅዱስ መንፈስካ ይተግድፈኒ
حقوس مدحان كامل سلي نابله أبونا داويد صلي وإግዚአብሔር ንልበይ ናብ ምስክራት ካምበር ናብ ስስዐ ገንዘብ ኣይተዘንብሎ እናበለ ብዛዕባ ልቡ ብዙሕ ግዜ እዩ ዝጽሊ ስለዚ እንድሕር ኣብታ ንሕና ንዝበደሉና ከምዛ ሓደግናሎም ትብል ቃል ንዓኣ ደጊምና ደጋጊምና ክንሪኣ ኣለና ስለዚ ካብ ጸሎት ንገድፍ ካብ ኣምላኽና ንፈለ ካብ ኣብ መርገም ንኣቱ ምእንቲ ኣምላኽ ኢልና ምእንቲ ርሕሩሕቲ ኣብ መስቀል ኮይኑ ሕደገሎም ኢሉ ስርየት ዝሃበ ኣምላኽ ኢልና ንዝተበደልናያ በደል ካብቲ ጎይታ ዝተበደሎ ካብቲ ጎይታ ዝተጸርፎ ካብቲ ጎይታ ዝተሸንከሮ ካብቲ ጎይታ ዝሓሰሮ ንላዕሊ ክበጽሓና ስለ ዘይክእል ካባይ ተመሃሩ ከዓ ስለ ዝበለና እንኳን ንዓይነ ሓደ ሓጥእ እንተጸረፉኒ ይግባአኒ እንተጸለሙኒ ይግባአኒ እንተሰጓጉኒ ይግባአኒ እንኳይ ኣነስ እስኻ እኳ ምእንታይን ምእንቲ ዓለም ክትብል ነዚ ኩሉ ሓሳረ መከራ ዝተቐበልካ ወኣምላኸይ ምሳኻ ምእንቲ ክዕረቕ ክቕየም ኣይደልን እየ ልበይ በጀካ ቃል እግዚኣብሔር ከስዐይ ከዓ በጀካ እንጀራን ማይን ካልእ ክቐምጠሉ ኣይክእልን እየ እሞ ወኣምላኽ ሓዳግ ክኸውን ከምቲ ኸማኻ ክኸውን ኣኽእለኒ ኢልና እንድሕር ቀሪብናዮ ኣምላኽና ዝሰምዕ ዘኽእል ኣምላኽ እዩ ስለዚ ብኸምዚ ክንቀርቦ እምበር ጽሑፍ ስለ ዘሎ ልምዲ ስለ ዘሎ ኣይስማዕን ጸሎት ኣይስማዕን ጥራይ ዘይኮነ መርገም እዩ ዘምጽእ እሞ ካብዚ ከምዚ ክስውረና እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይሁንልና እግዚአብሔር ይመስገን يكالي تقبل أبز حالة جزينا تامو كسيت تقميتات الله زفترة معرف 18 يا من البات يرى أنت خينتي نباب مالته هو زي صلوات زي أبراهام نابك زابير زي صلوتي أبراهام ما أنت سدومن غمران زي صلوتي أبراهام أب سدومن غمران انتاي كم زنبرة والحن تاي فلتني أبراهام إجزابير أب سدومن غمران انتاي كم زجبر والحن تاي فلتن كفلت كاي كإلني إجزابير جن بسناي فقادو اتي زجبروس كاب أبراهام فتوى يا حبوني إيلو سدومن غمران إذا أبس هذا سلزا أبسان سدومن غمران كتفني إيلو إجزابير ينبون أبراهام زنقرزلو እግዚአብሔር ነዝኽ ነግሮ ከሎ ከዓ አቦና አብርሃም ንእግዚአብሔር ከፍቀደሉን ክኽልክሎን ኢሉ ኣይኮኑን ስለዚ አቦና አብርሃም ሐሳብ እግዚአብሔር ስለዝተረድኦ ወአምላኽ መሐሪ ኢኻ ስለዚ እዞም ሰባት እዚ ገረሞ ዘለው ገበን እንስሳውን አራዊትን ዘይሰርሖ ካብ ሕጊ ተፈጥሮ ወፃእ ዝኾነ ዝሰርሕዎ ዘለው ርክሰት ነጊርካንስ ሰሚዐ ኣለኹ ስለዚህ ካብዝ ርክሰት ዝናጻ ዝኾኑ ሓሙሳ ነፍሳት እንተለው ኣብተን ሃገራትሲ ምእንቲ ዞም ሓሙሳ ኢልካስ ነዘን ሃገራት ትምሕረንዶ ኢሉ ምስ ሓተተ ኣቦና አብርሃም ምእንቲ ሓሙሳ ኢለ ነተን ሃገራት ክምሕረን እየ ኢሉ ነቦና አብርሃም ቃላት ኢሉ ከምዚ እንዳበለ ካብ ሓሙሳ ናብ 45 ናብ 10 ተበፂሑ ከምቲ ኩላህና ነንብቦ أنا أبكر ميخا حمدن حمخشني سلزي
أبكر مها خمس مبالي قريتها قبر الليجن أبتن هجرات عسر تسعد كان أنت ترخبوس مئنت توم عسر تيلكاس نتن هجرات محرن دويلون إجزابير حتيتوه إجزابير كا عسر تسبات أنت اليوم مئنت توم عسر تسبات إله كمحر يلو قال كيدان آتيلو زيادة قداميتي موكسيتنا بتاع مزخاخر تصحيفة زلا بدحريو زلا زي ساعات 30 كلتني እግዚአብሔር አብቶም ህዝብ አምላክ ሓደ ውሳኔ ወሲኑ መወሰኒዩ ምክንያት ካኒ ባህሪ ጨዲዱ በተአምር መሰሳገሮም ንጸላቶም አብ ባህሪ መሰጣሐለ መና ካብ ሰማያት እና መገበ ህብስተ አምላክ እንዳመገቦም ካብ ከውሒ ማይ እናፈልፈለሎም መዓልቲ ፀሐይ ሃሩር ከይሃርሞም በደመና እናጽለሎም ለይቲ በዓምደ ብርሃን ክመርሖም ከሎ ሓደ ትእዛዝ ሂብዎም አነ ቅዱስ የሞ ስኻትኩም ካ በሁሉ ንብረትኩም ቅዱሳን ኩንለይ ንሙሴነት ንሙሴ ዝላአኾን ባህ ከይብሎ ኢሎን ካብት ምድረ በዳ ፍኑ ዝኾነ ጾታው ርክብ ፈጺሞም አስባሐቲያት ሞት ስለ ዝኾነ ኻ 23000 መንእሰይ ከም ቆጽል ረጊፉ ሓዲሩ ንጽባሒቱ እግዚአብሔር መና ኸዝንመልኩም እዩ ናይ ጽባሕ አምላኽ ምዃኑ ምእንቲ ክትፈልጡ ንሎም ማዓንቲ ዝኸውን እምበር ኣይተሕድሩ ምክንያቱ ምጥርጣር ማለት እዩ ጽባሕ አምላኽ የሎን እምነት ስለ ዘጉድል ንሎም ጥራይ አክቡ ምስ በሎን ከዓ ሓቢኦም ሓዲሮም ማለት እቲ ሓቢኦም ዝሓደሩ ከዓ እግዚአብሔር ኩሉ ስለ ዝፈልጥ ሓሲኹ ሓዲሩ ብድሕሪኡ ጽባሕ ሰንበት እዩ መና ስለ ዘይዘንም እንኮላይ ንጽባሕ ንሰንበት ዝኸውን ሎም አክቡ ምስ በሎን ከዓኒ ጽባሕ ኢና ንወፍር ኢሎም ንጽባሒት ወፊሮም መና ይዘነመን ሽዑቶም ህዝቢ ኣብ ልዕሊ ሙሴ ዕልዋ ገይሮም ማለት ስኻ ኣይትመርሐናን ኢኻ ንግብፂ ኢና ንምለስ ንግብፂ ዝመልስና ከዓ ካብ 12 ነገድ 12 ሰባት መሪፅና ኣለና ስለዚ ንዓኻ ኣሊናካ ኣለና ንግብፂ ኢና ንምለስ ኢሎም ስለዚ ንግብፂ ክምለሱ ኢሉ ይኮነን ባሕር ሳጊርዎም ኣብዚ ግዜ እዚ እግዚአብሔር ነዞም ህዝቢ እዚኦም ከድምስሶም እየ ንዓኻ ካብ ካልእ እዙዝ ህዝቢ ክሸመካየ ምስ በሎ ሊቀ ነቢያት ሙሴ ናዞም ህዝቢ እዚኦም ዘይትምሕሮም እንትኾንካ ኣቦታትና አብርሃምን ይስሐቅን ያዕቆብን መሓሪኦም ኢሎምኻ ነዞም ህዝቢ እዚኦም ዘይትምሕሮም እንትኾንካ ግን ንዓይ ከዓ ካብ መጽሓፍ ህይወት ሕኸኸኒ ደምስሰኒ ኢልዎም ስለዚ እግዚአብሔር ከዓ ነቲ ከውሩዶ ይልወሲንዎ ዝነበረ መዓት ንጸሎት ሙሴ ሰሚዑ ነቲ መዓት አቕሪሩ ምሕረት ገይሩ በል ንህዝብኻ ድሕሪ ሕጂ ከም ዝመሰለ ኣበሳ ከይገብሩ መርሓዮም ስርዓዮም ኢሉ እግዚአብሔር ምሕረት ገይሩ ንሙሴ ቅቐጽዖ ሓሲቡ ንምርያም ቅቐጽዓ ሓሲቡ ሙሴ ግን ተደፊኡ ቅድሚ እግዚአብሔር ምሕረት ለሚነሎም እዩ ኣብ ቃል እግዚአብሔር ብዙሕ ምስ ግዜና ክንከይድ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ማቴዎስ 24 ቁጽሪ 22 እተናይ ጸበባ ጊዜ እተናይ መከራ ጊዜ ምእንቲ ሕርያተይ ክሕጽረልኩም እየ እተናይ ጸበባ ጊዜ ምእንቲ ሕርያተይ እንደዘይ ሓጽር ስጋ ዝለበሰ ሓደ እኳ ይምተረፈን ኢሉ እተናይ መከራ እዋን ናይ ጸበባ እዋን ጊዜ ከም ዝሕጂ ዘለናዮ ምእንቲ ቶም ንዕኡ ዘስምርዎ ቅዱሳን ኢሉ መዓቱ ከቁርር ምሕረቱ ከውርድ ከም ዝኾነ ዓቕምና ፈሊጡ በእንተ ምእንቲ ኢሉ ሰሪዕዎ ዘሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እምበር ሰባት ኣይሰርዕዎን ኣብ ያዕቆብ ምዕራፍ 5 ከዓ ጸሎት ጻድቕ ብግብራ ብዙሕ ተስልጥ እያ ስለዚ ኤልያስ ከማናሰብ እዩ እዎ ከማናሰብ ግን እግዚአብሔር ብዝሃቦ ስልጣን ንሰማይ ዝናም ከየዝንም ዓጺዎ በኃይሉ ብስልጣኑ ዝገበሮ ይኮነን እግዚአብሔር ብዝሃቦ ጸጋ እዩ ስለዚ እቲ ናይ ኣማልዶ ጸሎት ንብሎ ዘለና ጻድቃን ኣብ ክንዲ ሓጣን ቅዱሳን ኣብ ክንዲ ርኹሳት ንጹሃት ኣብ ክንዲ ዝቶም ዝተጋገዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዘቕርቦ ጸሎት እዚዩ መጽሓፍ ቅዱሳዊ ባዕሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝሰርዖ እምበር ሰባት ዝሰርዕዎ ስርዓት ኣይኮነን ስለዚ ብቃል እግዚአብሔር መሰረት ናይ ኣማልዶ ጸሎት ክንብል ከለና እዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ዝሰርዖ ስርዓት እዩ ተመሊሱ ክኸውን ተስፋ ገብር
سمع لنا زحته بهوت كلو قدسان كم زمالودو صادقان اب كندحاتان نصحان اب كند رخصات قنعات اب كند جيغا زلو كم مالودو كم زخلو ترادادينا لنا حكيده هجي مسموتو خ مسموتو سبات نابي يمزخدو مسموتو قدسان سبات ناب درجة ملاختيهم زغيرو ناب كبريهم زحالفوي قويتانا نمدحنا نيس كريستوس أبو انجيل ماتيوس معراف شمونته أبراهامن إساقن يايقوبن أب منغستا أملاخ أبناي حقوس بوتا خمزلو اتوم كم فقاد اغزابير زتمالالسو ناب تقدس بوتا بقعات زخونو خا أب آخم زاتو دك منغست جنا كابز تدربيهم نابت بحاونن بيدينن زخيد كم سقوقو قليس الله مالت سلازي قدوسان مسموتو خم فقاد اغزابير ناب درجة ملاختي سلازي غيرو بسقان دحريا مالو نيروم بعص أفخا بأكال نفسي كم زمالو دو بعلو أبراي هوانسي إتا عسر تخلتا أفدقة زلوا سمايات يروساليم نايتهم عسر توكل التهواريات اسمات أو تصحيف الله نفس وكف أفدقة اكزابير ذهبهم سلازخونها سبات كحدقهم زخلوا يكونون سلازي نتسر عتا أملخونا اكزابير يناخن سعب زلنا مخنياتو بيتروس نحنا نزخلو حادقنا سيعبناكا انتاي عاسبنا مسبولو بحق يبلكم الله أبز مدرزي مئة خعبت مسدت أبتزمت سخاء زلا علماوي هوتيلو أمن بر فردي تقميتكم نعسر توكلتا نجد إسرائيل كتفور ديهم زبل أبو انجيل نالو سلازي اتا أمدر زهابهم كهنت زلا علماو مخانو اتي أمدر زهابهم سلطان كا بموت زي السعر زلا علماو مخانو اتي أبز مريت زي كم فقاد اكزابير زمر حوان زعليوان زفتح حوان أبكن مكزابير كا زل على ما هوت كم زركب اتا عقل قلوت زل على ما وخمس خوني قدوس صحف قليس النازلوي سلازي ميتوم يمز ترفو أي سمعو أي ريو زبل مصحف قدوس بليغون حديث كومو أي بلن لازي الأزار دحرموتو بخبر رئينايو اتهابتام سبايون عمريت كله كان دزي سمعه أبصقاي كوينجن بزح كأون كجعر كله عبد وانجيل لوكاس معرف عسر توشديشة بسفيح تصحيف لنا له زمل الأخت زخاء مال أخت موتان ناب هيوان إلى بيت خريستيان كل جزية أب كبري تنببو صحوفي سلازي قدوسان سبات كم فقاد اكزابير كابز مريت زمس حالفو ناب درجة ملاختي كابزي أبز مريت زنبرو شوعات تعز في سقا وسيهم يوم زتنسو بز خبرزي يوم كازا قلقلوين تملي سخون تسفى قبر الراي حطو خاب تساتف تلي بلنا لو زم እግዚአብሔር መስገን ካብ አቦና አዳም ኢና ንጅምር ማለት ካብ አቦና አዳም ምስ ጀመርና ዝመጽእ ተወለዶ ቃኤልን አቤልን حراي ازيوم مرحتنا تحتو دغموا يبلن لو
لكع كما غير خدغمان تخيله سلمنتايو እግዚአብሔር ንህዝብ እስራኤል ከም ህዝብ መሪጽዎ ካልእ ህዝብታት ከ አይነበሩ እንዲዮም ያትብል ታሕቶ ምናልባት አጉዲለላ ተቆይነ ተሰምዑን ለኩም ዶክተር እሺ ድሕሪ ቦና አዳም ቃኤልን አቤልን የመጽዮም ማለት ስለዚህ በትቅኑዕ መገድ እንዳራና እንከይድ እግዚአብሔር ናብ አቤልን ናብ መስዋዕቱን ጠመተ ይብል መጀመሪያ ናብ አቤል ጠመተ አቤልሲ መጀመሪያ ቅድምት ነገራዊ ህይወቱ ልቡዩ መስዋዕት ገይሩ ቅሪብሉ ናብ እግዚአብሔር ናብ አቤልን ናብ መስዋዕቱን ጠመተ ስለዚህ ቃኤል በዝምስኮሬ ልብኻ እንደዚህ ጸሪ ገጽካ መበረኸ ነይሩ ስለዚህ ኃጢአት ትቃጽወካላ ክትስዕረካሞ ንስኻ ግን ከም ትስዕራ ግበር ተባሂሉ ምናልባት ታሕቶና አቤልን ቃኤልን ናብ እግዚአብሔር ክቀርቡ ከለውሲ እግዚአብሔር ንአቤል ጥራይ ዘይኮነ ዝቅበልሲ ቃኤል ከ አጎደሉ እና መለእ ኃጢአትና ሰዓረ ናብ አምላኽ ከመጽ መደብ አምላኽ ታ መጨረሻ ሕቶና እግዚአብሔር ኩሉ ነፍስ ናብ ንስሐ ክበጽምበር ሓንቲ ነፍስ እኳ ክትጠፍእ ስለ ዘይፈቱ ምእንታኹም ይዕገሳሎ ኢሉ ስለዚህ ቃኤል ነታ ዝተዋህበቶ መጠንቀቕታ አይተጠቅመላን ኃጢአት ክትስዕረካ ትደልላ ትቃጽወካላ ማለት ከተንዳህልለካ ክትውሕጠካ ክትጎብጠካ ንስኻ ግን ከም ትስዕራ ግበር ተባሂሉ ነቲ ቃል እግዚአብሔር ሸለል ኢልዎ ኣብ ሓዉ ኣብ ምቕታል በጺሑ ማለት ሓዉ ምስ ቀተለኻ እግዚአብሔር ንንስሓ ጸዊዕዎ ቃኤል አቤል ሓዉኻ አቤ ኣሎ ኢሉ እግዚአብሔር አቤል ኣብ ዘለዎ ጠፊእዎ ኣይኮነን እዚ ጻዋዒት እዚ ናይ ንስሓ ጻዋዒት አቤል ሓወይ ኣብ ዝወዲቁሎ ንሓወይ ብምቕታለይ ነፍሰይ ጎዲኤ ንፈጣሪየ የሕዚነ ወአምላኽ ቅረበለለይ ክብሎ ዝግብኦ ግን አነ ሓላው አቤል አይኮንኩን ኢሉ መሊሱሉ ንሓደ ታራ ሰብ ክትምልሶ ዘይግባእ መልሲ ማለት ቦኑ አነ አቃቢሁ ለአቤል ኢሉ አነ ሓላው አቤል አይኮንኩን ስለዚህ ነቲ ዝተዋህቦ ናይ ንስሓ አፍ ደገ ንኩሉ ዓጺዎ ቃኤል ስለዚህ እግዚአብሔር ታይልዎ እንሆ ደም አቤል ሓውኻ ካብ ምድሪ ናብ ሰማያት ናባይ ይጠርዕ ኣሎ ስለዚህ ኣብታ ደም ሓውኻ ካብ ኢድካ ዝተቀበለት ምድሪ ንዘለዓለም ርጉም ኩን ኢሉ ስለዚህ እቲ ናይ ቃኤል መገዲ ንእግዚአብሔር ነጺጎ አቤል ግን ንእግዚአብሔር ቀሪቦ ብድሕሪኡ ናብ ሴት ንመጽእ ናብ ሄኖስ ንመጽእ ናብ ኖህ ንምጻ ማለት እቲ ቃል እግዚአብሔር ብዙሓት ኣለዉ ትማኸል ኖህ ምስ መጻና ኩላ ምድሪ ተባላሽያ ነበረት ኖህ ገና በዘይ ጽያፍ ዝነብር ጻድቅ ሰብ ነበረ እዮ ኖህ ገና ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞገስ ረኸበ ይብል ብምኽንያት ኖህ ከኣኒ ናብ ንዓለም ንዘርኢ ዝኸውን ተሪፍና ማለት እዩ ተኻል ወለዶታት ተደምሲሱ ብድሕሪኡ ንብዙሓት ክጽውዑ ከሎ ኣቦና አብርሃም ግን ንጻውዒት እግዚአብሔር ተቐቢልዎ ጣዖት ኣብ ዘምልኹሉ ርክሰት ኣብ ዝበዝሕሉ እዋን በቲ ሕጊ ልቦና ተመሪሑ ከም ፈቃድ እግዚአብሔር ይመላለስ ኣብ ዝነበረሉ ግዜ እግዚአብሔር ጸዊዕዎ ካብ ዓድኻ ካብ ህዝብኻ ተፈለ ኢልዎ ኣቦና አብርሃም ከኣኒ ናበይ ከም ዝወፅእ ከይፈለጠ ተኣዘዘ ናብታ እግዚአብሔር ዘሃናጽያ ከተማ ይጽበ ስለ ዝነበረ ከኣኒ ኣብ ምድሪ ርስቲ ከም ምድሪ ጓና ይነብር ነበረ ይብል ስለዚህ ብኩሉ ንእግዚአብሔር እናተኣዘዘ ኣብ ናይ መወዳእታት ብእርጋኑ ዝወለዶ ይስሐቅን ተፍቅረን እንትኾንካ ንይስሐቅ ሰዋዓለይ ምስ በለውን ድሕር ከይበለ ኣብ ክሳድ ወዱ ብልሕሴፍ ክሳብ ዘቐምጥ ክሳብ ክንዲዚ ንእግዚአብሔር ኣፍቂርዎ ተኣዚዝዎ ሲዒብዎ በዚ ከዓ ንእግዚአብሔር ዘምልኽ ሰብ ወፂኡ ማለት ስለዚህ እቲ ሕሩይ ወለዶ ዝበሃል ካብ አብርሃም ቶም ኣቦታት ወይ ፓትርያርካት ናይ ቤተ ክርስቲያን ዝበሃሉ አብርሃም ይስሐቅ ያዕቆብ እዮም ማለት ስለዚህ ኣብ ዘበናት ኩሉ ንህዝቢ እስራኤል ጥራይ ዘይኮነ እግዚአብሔር ነቶም ንድምፁ ዝሰምዑ ንቃሉ ዝእዘዙ ብቑዓት ኮይኖም ዝረኽቡ ህዝብታት ማዕረ እስራኤላውያን ልዕሊ እስራኤላውያን እኳ ዝጥምት ኣምላኽ እዩ ምክንያቱ ኣብቲ ወለዶ እንድሕር ኢና ረአብ ካብ ህዝቢ እስራኤል ሃይኮነትን
ግን ነትቃል ምስ ዝተባሃለትሉ ነትቃል ምስ ሰዓበቶ ትዝግባ ምስ ገበረት ግን እና ሓጎ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኮይና ብታሓደ ጎሎዶ ተጻሒፋ ኣላ ማለት እዩ ከምኡ ሩት ታማ ኣባዊት ውን ልክዕ ከምኡ ስለዚ እግዚአብሔር ኣብ ዘበናት ኩሉ ብፍላይ ኣብ ሓዲስ ኪዳን ይፈለጠ እግዚአብሔር አረማዊ አይሁዳዊ ወአረማዊ አምጣለ በዓል እግዚአብሔር ያአክል ለኩሉ እዩ ስለዚህ እግዚአብሔር ኩሉ ክድሕን ስለዝደሊ ኣብ እግዚአብሔር ሌላን ጉሌላን ኣብ እዚ ዓልየትን ዝበሃል የብሉን ኩሉ ብንስሓን ዝመፅን ምቅባል የዳው እግዚአብሔር ምስተዘርጋዕን ስለዚህ ቶም ህዝብታት እዮም ምስማዕ ዝኣቢዎ ነይሮም እምበር እግዚአብሔር ኣይኮኑን እዚኣቶም ኣየድልዩንን ኢሉ ሸለል ዝብሎም ነይሩ ማለት ተመልሻ ክከውን ተስፋ ገብር ዶክተር آمين آمين كلنا قال هو يسمع لنا الرأي آمين آمين سلقالات እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብ ብርግጽ እቲ ኣብ ብሉይ ኪዳን ዘሎ ቃል ኣብ ሓዲስ ኪዳን ናቱ ዝኾነ ትርጉም ኣለዎ ኣብ ብሉይ ኪዳን ዘቕርቦ ዝነበሩ መስዋዕቲ ብኣባጊዕ መስዋዕቲ እንስሳ እዩ ኣብ ሓዲስ ኪዳን ዝቐርብ ግን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስጋን ደምን እዩ ስለዚ ኣብ ዕብራውያን ምዕራፍ 13 ካብ 13 ጀሚሩ ነታት መጽእ ንደላ ኣሎና እምበር ኣብዚ ትነብር ከተማ የብልናን እሞ ሕጂ ጸርፉ ተሰኪምና ናብ ወፃኢ ሰፈር ናብኡ ንውፃእ እምበኣርስ ብኡ ንኣምላኽ ኩሉ ሳዕ መስዋዕቲ ምስጋና ማለት ንስሙ ዝእመና ፈነኸናፍር ነቕርብ እዩ ሕጂ ኣብዚ ሓዲስ ኪዳን ነቕርቦ ብግልና ነቕርቦ መስዋዕቲ እዚ መስዋዕቲ እዚ እዩ ማለት እዩ ቁፅሪ 15 ብኡ ንኣምላኽ ኩሉ ሳዕ መስዋዕቲ ምስጋና ማለት ንስሙ ዝእመና ፈረኸናፍር ነቕርብ እዩ ስለዚ ብግልና ልብና መሰዊ እዩ ልብና ቤተ መቕደስ እዩ እቲ ናይ ፈረኸናፍርና ኢና ብዘይ ምቁራፅ መስዋዕቲ ነቕርበሉ ስለዚ ኣራሑ ክንብል ከለና እቲ ኣብ ልብና ነቕርቦ መስዋዕቲ ዝተገብረልና ውዕለት ዝተገብረልና ክብሪ ኣምላኽ ኩሉ ግዜ ልብና ቤተ መቕደስ ኣምላኺ ኣብ ልብና ታቦት ኣሎ ብግልና ነዚ መስዋዕቲ እዚ ኢና ነቕርብ ሕጂ ማለት ተመሊሳ ክትከውን ተስፋ ገብር
سمعنا هذا تحته مصحف قدوس معاس كم نصلي أبي كم نصلي بخمي كم نصلي كندي ساعات كم نصلس مصحف قدوس يمهرنا دو ياتبل تحته بقبو غير سمعيان تخينا مالتي سلازي بتخكل نزغل زتحته مصحف قدوس كل غزيه كنصلي كم زغبانا مصحف قدوس نغو كنصلي كم زغبانا انغيها نفسي تصبيكا اندابله ابتي زحلفه غزيه موكسري انا لنا سلازبلنا انا حليفنا ينبر بيتروسن يوحنسن اب غبر حواريات ساعه 3 وي رفدي نابيت مقدس كاتو خلو زغبرو تامرات تصحيف له دانيال معلتي 3 غزيه يصل خمس نبره تغليص له بقندو تام بغسيتنا جن امزمر داويت 119 ابونا داويت استغل حلافنته معلتي 7 غزيه يصل خمس نبره از غزيات زها بملوا مصحف قدوس تراي زيكونه بفلا مزمور داويت كل تغزيات تغليص له مستزلنا غزيه اند زي كوينو سلازي ملسنا مصحف قدوس بخمي كم نصلي أبي كم نصلي معاس كم نصلي سلمنتاي كم نصلي صلوتنا بخمي قبول كم نخون كاب صلوت نرخبو ربحا اندزي صلينا زوردنا حدغان شجرن بغباب اندزي صلينا نزبصحنا مرغم نزي كله مصحف قدسنا حيزو ولو مالك سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን اتناي بغزينا مسرت ناي قال معدانن صلوتن زغبرلنا ابوتات تن غزي بصحل واري الله ابي قش ولدتن ساين تليهم اباتاوي مخري يختبونا بزل اب كلهم ميتغرو حراي كدغماي بمسرت زم عليتنا زوزو ممرحي ربعي قدل تريفهنا الله زياها فركا نقاله معداننا يبوتات فركا ها نصلوت يا تسريع زلا ابي قدش ولدت سايت سمعن انتليهم قال معدان قبرلنا حراي ابي ايش ولدت انساي حساب زمزو بصلوت كعصولنايم ابونا بكش تسفم اما خلنا سلازلو اتا اباتاو مخري ناي بوتات كغربولنا نابونا خساغاغركم አራህ በስመ አብ ወወልድ መንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን ቃል ህይወት ይስማልና ጽቡቅ ትምህርት ክንመሃር ጸኒሕና ገለገለ ካብቲ ዝተባሃልናዮ ንምጥቕላል ወይ ንምጥቃስ ተዘይኮይነ ብዙሕ ዝውስኸሉ የብለይን ኣብታ ናይ ነህምያ ክጅምር ናይ ነህምያ ክጽልን ከሎሲ እንታይ ክገብረልካ ትደሊ ምስ በሎ كم سمعيتو خي ملس منتي ناب صلوتي خيدو مجمريا اتحماق زينا مسمعين ناب صلوت آتيو قال كيو سأخلو خا اتي حالافي وي تيزسل فلوز نبرا ميس ناوشتي قحيو خنبب እግዚአብሔር ገይሩ ማለት ስለዚህ መልእክቱ ናይ ነህምያ በመን ገይሩ ናፍቲ ሓላፊ በጽሑ በእግዚአብሔር ገይሩ ሕጁን በእግዚአብሔር ገይሩ ክዛረብ ንሱ እንተኮይኑ በፍቃድ እግዚአብሔር ክዛረብ እንበር በስምዒቱ ጥራይ ክዛረብ ስለዘይደለየ ነታ ድልየቱን መስ እግዚአብሔር ይመኺርላ ናብ ቅድሚ ፈራዶ ኸውድቁ ኸብጽሑኹም ከለውስ እንታይ ከም ትብሉ እንታይ ከም ትዛረቡ ኣይትጨነቁ ኣነ እድዛረብ እንበር ንስኻትኩም ኣይኮንኩምን ኢልዎም ጎይታን ሐዋርያት ኣብ ማቴዎስ 10:19 ተዳሪእናዮ
بدليتهم بسمعيتهم كيملسوا مئنتس ناو خوكلوا مئنتي كل توكلتنا بእግዚአብሔር كون كم زلوا انتي كم تزاربوا اي تጨነቁ سخاتكم ايكونكم من يتزارب انا اتزارب سلاد دليتنا زبله كم فقاد املاح كنغرو كم زلنا زي بفلاي مستات حاجتا زنبرت نتي صلوت نصليوسي كي تردأنا بمشمدار تراين تيلناس واغاده يهلو زي علامه زي بلكا غعزو مالتي ناب تخدون زي تفلط سئل كان ترى تغعيسكاس اب حد معلبه خدبصح تخلدو نابي تخيد منتاي تخيد الله تاك تركبيخا كي تردأ كان دحر تغعز عليه هونكا زي كي تردأ كا صلوت دمخومي ابنت كوننا زخل اتم كريستوس اندحالفن كلو عين سور اب منقد زنبره يسوس ود داويت ادحنني كبلن كلو تايلي تحاتيتو تاك قبرل كاتدل لها يهم علامه لو ادحنن زبلو زلو دليت الله عيني كري برهاني هابني له كم خا خوينلو سلازي علامه نقبر كم زلنا اني كنستوعل يقبعنا انت اينا زين ابز حجي وان زي زلنا ياسين زلا صبابا خوصانا غويتا زلا صبا خطرلنا زي علامه نقبر اب نفس وقف غعزنا دما كم زغاطمنا سناي ነገር ተኮይኑ ነቲ ሰናይ ክዕቅበልና በረኸት ተኮይኑ ነቲ በረኸት ክዕቅበልና ሽግር ተኮይኑ ነቲ ሽግር ክሕልፈና ከሳግረና ንኣምላኽና ብህይወትና ምዕዳም ጌርና ክንጽሊ ከም ዘለና ኢና ከነስተውዕ ዘለና ካል እታ ነዚ ሰዓታት ዝስ ኣይንርክበሉን ኢና ትብል ሓቅኻትኩም ብፍላይ እዚ ዘለና ዓዲ ኣዝዩ ቢዚ ዝገብረካ ኩሉ ነገር ከተረስዓካ ግን بيزي خوينا إلنا تحوزات خوينا إلنا قزيسي إلنا إلنا كي تنفسنا كن كيدا ينخلينا أبز حالة فيسو منون كم زرعنا يو صلوت مالت مسك زي أبير مزر راب مالت كم تنفاس ناي أيري نفسي كم تنفاس ناي أيري حجيت مالكو عيو كقاير زلوم بر كي تنفسكا خمزي كيد كي تصلى خادم ما يكيدني هذاك إسكات السعني تمسكن قويتاي مستسأنا دما سلام زحذر كان مسجنك الله سلام دما وعلني أبز حلف وانا بصلتنا خم تمهرنا يا دما أكد لي أنني أن كلنا حال هراي مزمور داويد رقما أطبيق خم بباسل ده دست بنا 19 4 كلنا معلتاتنا كنحقوس به قبل الناس نقهو صقها أصقبنا زي أسكن كنوصا غزيت وسدنيا خنبلا غزيت وسدنيا بديلنا تمسكن أملاخي زملت معلته حقوس دما كاب صقها أصقبني أب منغو سرحنا خلناون كفتنا كاب زخون يخون أبت زلنا عود كبنا منتي إذس كنبلو زلنا أستوعلنا خنبلو منت مبركوا بزح سم أملاخ دصوا على وغزي تسنبدكا دصوا على يسوس بحالو لكن بمستوعل كل غزيم كاين سنبد منتي ناس سنبدنا ليكونس الناس توعلنا أب نقبرو غعزنا نكريستوس كنصوع خمزلنا نغزابير كنصوع خمزلنا كنقبر أقداسي إيو سلازي اتنمهارو زلنا كنستوعلو طبيقنامو أب هيوتنا دما ناتا قبرنا يخن كيد غزابير أملاخ يدقفنا كبرن مسقانا أملاخ يخن بغشي ولا تنسى انت اللي خينن يشتي وسخلا لكن صلوت أقداسي هيوتنا إيو كيباتخنا خنصل خمزلنا كيباتخكم كيقارصكم مالتي تا نان ستوب قال عدل رخيبناتهم كاب عدز نبر هيوتنا نزوم ولدن تداريخهم في اللاي نبيت غرسيان خود خلوها بيت غرسيان كمص خلوها بزن بينما بتريقوا نقعدوا قال أملاخ ندا تنتني أمز خدو ندا تزاربوا نازيمو يمزقوا عزو نيرهم
ስለዚህ حنا ድማ بلبنا ከምኡ ክንገብር እግዚአብሔር አምላክ ደግፈና ሞ أبا شو اللي نسأت اللي خا يشتي وصغلا الحين تجي كوين بصلتنا عصبة كل 8 تسيح لكم الله هلا دبا تحتي له دم طلع ريقه كيل أبزي زين كلا أي نجس معرف عسرت شومنتن عسرت الشعتن بزعبا سناكريب نجوس أسور أبتوانتي من كما يزبل زنبرة أبي هدا دما هزكياس نجسلو زنبرة واني نرو نهزكياس دما كندي مفرارحي ملختات كسدلو كله هزكياس دما نبغي أبيهر مسلمنه እግዚአብሔር እንታይልዎ አብታ ካላይ መጽሐፍ ነገስት ምዕራፍ 19 ፍቅድ 39 አነ ድማ ነዛ ከተማ ዚአ ምእንታይን ምእንት ዳዊት ባሪያይ ኢለ ክከላኸለለንን ከድሕነንን እየ ኢሉ ሕጂ አመንጎ ንጉስ ዳዊትን አመንጎ ንጉስ ሕዝቅያስን ብዙሕ ዓመታት ፍልልይ ነርዩ ዳዊት አብቲ እዋን ንጉስ ዳዊት አብቲ እዋንቲ ብህይወተ ስጋ አይነበረን ግን እግዚአብሔር እንታይ ዝብሎ ዘሎ ንሕዝቅያስ ምእንታይን ነዛ ከተማ ዚአሲ ምእንታይን ምእንቲ ዳዊት ባሪያይን ኢለሲ ከድሕና እሞ አጆኻ ኢልዎ ናብ ቀዳማይ መጽሐፍ ነገስቲ ምዕራፍ 11 ተኸይድናውን ሰሎሞን ናብተን ጣዖት ዘምልኻ አንስት ምዘንበለ ነተን አማልኽተን ውን ከምልኽ ምስ ጀመረ እግዚአብሔር እንታይ ኢልዎ ንመንግስቲ እስራኤል ኣብ ክልተ ክገብረ እግን ምእንቲ ዳዊት ባሪያ ኢለግና ኣብ ግዜኻ ኣይገብሮን ኢልዎ እሞ እቶም በአካለ ስጋ ዘየለውሲ እቶም ናይ እግዚአብሔር ሰባሲ ከምቲ ተባህለልና ዝያዳ ብስጋ እንተዘየለው ብነፍሲ ግን ህያዋን ከም ዘለው ኢልና አሚንና ስለንገብር እሞ እቲ ናይ ጸሎት አማልዶሲ እተን ዘንበብናየን ጠቀስናየን ጥቅሲ አንቢብናውን በዚያዳ ክበርሃልና ይኽእል እሞ ስለሁሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ኮፊልና ተሊና አብዘዘለናዮ ሓፍ ንበል ብጸሎት ክንዓጹ ስለሁሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ በስመ አብ ወወልድ
ومنفس قدوس أهذا أملاك آمين. قدوس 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 እግዚአብሔር أملاكنا زنبركا زلخا نقول حليف كارما نزل عالم تنبر كم مسراك سا معراب كاب سمين كسعدبو بسم كان زل عالم زتمسجن يخون زعل الزيان زاس عزيان ذهب كنا بهوات بتعنا دما دو زبل كنا نسخة خمو أبزز زلنا يو خوينا دما نتي أب كل تركب أملاخ مسخة كم يجرنا كم نرخب بصلات كنمهارود صنحنا تمرت دما እግዚአብሔር أملاخنا تماهرنا أب أمرنا أب حلنانا أسفرنا دما كنت تمهرنا يو مساخان نزاربلو قبرلنا ቅዱስ እግዚአብሔር أملاخنا اتخل التمهرنا يو أب قبرن خنوعلا اسمع أطرح زي كونس سمعنا دما أب كند حدا سلاسة سسا سناي فراخن فريلو السغا حق زنا زي أب جزانا ببيتنا تعطينا يو زلنا دما إجابير أملاخنا زيادة بسخاخن الزاربلو زيادة نسألت كنا حلو زيادة دما الكعم فلت قل دما أمر كلنا قلت ألنا نفرح زي كونس نتبعات كسرلنا زي فلالينا زلو حمام إجابير أملاخنا كاباخا زفلخي كوننا كل جزية بصلوات مساخن الزارب دما سخ حجزنا نعاخان نعنان زرخبنا صلوتي مو كل جزية سمكان مصوع كل جزية دما كبرخان مقلات إجابير أملاخنا حيل هبنا ثنا نعاخ مسجنا يعينتنا نبلع لي نبسما وخبري أحر بلاد ما عين البنانا أبرهلنا زي حمام وريد زل دما إجابير أملاخنا نسخة كأنت تقلنا نسخة كمل علم إجابير أملاخنا أرحقلنا زيادة جنا كموت سجا زي كنا نفرحسي كموت نفسي فرحنا نزي حمام زي كي تنسحنا نبخا خي قربنا بز حمام زي خي نقول دائلنا أملاخنا سلا نفسنا خنصلي سلا حاتياتنا خنصلي سلا أبسانا دما مساخا خنزارب نقحات قبرنا متى سقا زي كونس متى نفسي خفرحنا إجابير أملاخنا السخا ردعنا حميمة مزلو كلهم فوصلنا حزينة مزلو أنا نعلنا زعرفوا دما من قسخا ورسلنا زك النيات زدما كنيات تنسى إمو كاموت قبري نابهيا وقبري إن تنسألو تنسائية قبرلنا حاتيات رقيتنا بالصدقي نخفاءات رقيتنا بسناي نقيم رقيتنا بقرتا بفقري إن تنسألو تنسائية قبرلنا زمهارنا أبونا قدمنت عنان عبلنا نخلنا أبزن نسمع زلنا رما سمعنا نصدقي قصرلنا كاب قدس جورج السماء برخات رديت كفلنا سلاماويت معلتو علكان أخمو سلاماويت ليت دما يحضرنا كم تنهواريات زمهار كايوم أب سمايات تنبر أبونا ندبلنا نتسوع كالنا سمايات تنبر أبونا سمكاي قدس من قصرات مصا واركاغم تاب سمايكم دما مدري يكون نعلات انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعوسنا نحدقلنا كم كفاد عنا نمبر فتنا يتأتونا من قستن حايلن كبرن نزل علم ناتكايمو عمين وقزت يا مريم بناي قدوس جبريل ملاك سلام لك له بحلنا خي دنقلي خي بسقاغون دنقلي خي الدجاب يرتوات قويتا سراويت سلام لك له نسغي كاب أنستي بلختيخي فركر سغوم برخيو وملئتات أقام زيابير مساخيو وفستي دس بالكي حتياتنا خسر يلنا نفتو ودخي يسوس كريستوس منتانا محرات لمن لنا آمين يفتح ويسرق دينو أملاكنا مدعنا يسوس كريستوس كان لك أكنا سريات يادم ساسي أبسا ولدو لبروك ساتي برهان أنتم أبوه كانت وأهوية ديابقنات إدو أنس أيرو بسانات ببسمكم
ونفتانو من صحانه يرسي نرسي كل لان سمعت ديو مهار النكرسوس مال 10 تخلته ديو مهار النكسوس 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 صقون او ابي قسيس بصلتك قدست زحلفي محارنا بزمص يحلونا بافن منفس قدوس كما سرحت تفتحكم من تجتنا مريم محل نقصت بالعسر توكلته انت اجتنا مريم مهر نكسوس انت اجتنا مريم مانكسوس انت اجتنا مريم مانكسوس انت اجتنا مريم مانكسوس انت اجتنا مريم مانكسوس فانت اجتنا مريم مهر نكسوس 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 فانت اجتنا مريم مهر نكرسوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹምን ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ብሩኽ ለይቲ ይግበረልና አሜን ብሩኽ ለይቲ ባይ ባይ